قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد فالسلام عليكم ورحمة الله وبركاته. ውድ ወንድሞቼ እና እህቶቼ ኢንሻአላህ ዛሬ ደግሞ 53ኛ ክፍላችን የምናይበት ነው ደረስነው። ባለፈው የፋኢል ሁክሞችን ስናይ ነበርና ዛሬም እዛው ጋር አያይዘን የምናየዋለን። የባለፈው درس ጋር የተያያዘ ነው። يقول المصنف رحمه الله ووحد الفعل مع الجماعة كقولهم سار الرجال ساعة. ይሄ እንግዲህ ምንድነው ፊዕል علامة التثنية እና علامة الجمع አይገባበትም ነው። መትኑ ስለ ጀምዕ ጉዳይም ቢሆን ያወራው مع الجماعة ስለሆነ ያለው جمع በማለት ደግሞ የተፈለገው ربما يكون ايضا اسم الجمع ሊሆን ይችላል ወይም ደግሞ يعني اسم الجنس الجمعي وقال نسوة مثلا وقلنا نسوة አይባልም وقال الظالمون وقالوا الظالمون አይባልም። ይሄ በግልጽ ነው። ሙሰናውም ግን ያው ነው ብለናል። خير مثناهم يوم አይገባበትም። طيب شوفوا لك الزيدان فاعل كهونه قاما الزيدان يبال الزيدون فاعل كهونه قاموا الزيدون يبال يجرد يገነጥላል ምልክቱ ይጣላል ማስገባት የተከለከለ ለምን لأن تثنية الفاعل وجمعه يعلمان من لفظه فاعل مثنى مهونه فاعل جمع مهونه كلفظ يتوقع فلا نحتاج إليه أنفلقه مقدس قال فلقناه ثقل ندوم يامدو مع زيادة الثقل الآن كبدت ندوم يامدو قالوا الرجال بالتالي كبدت قال الرجالون قال عليهم وقال الظالمون قال الظالمون قال لنا وقالوا الظالمون أيبال تقبان هي የجمهورዎች መዝሐብ እንግዲህ ይሄ ይሆናል አልባ ሙሰናም ላይ ጀምዕ ላይ خير ሙሰኒፍም እሱና ግን አከሉን البراغيث የሚባሉ ሰዎች አሉ። طائفة من العرب አከሉን البراغيث በዚህ ነው የተጠሩት። ልብ በሉት ምንድን ነበር የሚባለው? አከለትኒ البراغيث እኮ ነበር። البراغيث ፋኢል ነው። አከለትኒ ሙጀረድ ነበር የሚደረገው። እነሱ አከሉኒ ብለው እንደውም አባባሉ ራሱ በራሳቸው ሂደት እንኳን አከልነኒ ነበር የሚባለው። ማለያቂ ስለሆነ ዋው ለነሱ መጠቀም አይቻልም። ኑኑን ነበር መጠቀም የነበረባቸው። ሁለት ሹዙዝ አለበት ማለት እኮ ነው። استعمال الواو አከሉ መባሉ ቁልጫ ለቁልጫ በዋው ማለያቂ ስለሆነ ዋው ለነሱ መጠቀም አይሆንም። ሁለተኛው ምልክት ማስገባቱ እንደ الجمهور ممنوع ስለሆነ ግን የመጀመሪያው መልስ ይሰጣሉ። ለና ምንድነው እነዚህ ቁልጫ የሚባሉት ነገሮች ሰውየውን ሲበሉት ልክ ማላያቂል ሆነው ሲያበቃ ሰውየው ላይ ጉዳት ሲያደርሱ ልክ እንደ ሰው ሆኑ ማለት ነው። አቅል እንዳላቸው ነገሮች ሰው ላይ ጉዳት እንደሚያደርጉ ልክ እንደ ሰው ተደርገው ነው በጃሚዕ الجور والظلم ظلم ስለሚያገናኛቸው ዋውን የተጠቀመበት ምክንያት ለዛ ነው ይላል። ለማንኛውም እነዚህ ሰዎች ዋው አሊፍ ማስገባት ይቻላል ነው የሚሉት። ማስገባት ይቻላል። واستدلوا بأشعار من العرب عربوች ላይ የተገኙ ግጥሞችን ያመጣሉ። كذلك حديث رسول الله صلى الله عليه وسلم የሚያጸድቁ ሰዎች ማለት ነው። مثلا إن لله ملائكة بالليل يتعاقبون ملائكة بالليل وملائكة بالنهار إلى الحديث رواية የተለያየ ነው። يتعاقبون ملائكة በዚህ رواية ነው። يتعاقبون ዋው መጣ ملائكة اسم ظاهر መጣ ዘይ ስለዚህ ዋው አጽድቋል ይያለ ሌሎችም እንደዚሁ ግጥም ተከላም አልዓረብም እንደዚሁ ያመጣሉ እና ይሄ ሉገት አለ ብለው እነሱ ይሄዳሉ። ጅሙሁሮቹ ይሄን አይቀበሏቸው። الكل هذا مبتدا مؤخر ወይም በደል ነው የሚሏቸው። مثلا يتعاقبون ملائكة بدل من الواو واو اسم ነው ፋኢል ነው።
ይሄኛው በደል ነው አንድ ሁለተኛ መላእክቱ ሙብተዳው ሙአኸር ነው يتعاقبون خبر مقدم ነው የሚሉት አየ ስለዚህ ምንድነው ተርኪቡ አለ ግን ተርኪቡን ተኽሪጅ የምናደርግበት መንገድ የተለያየ ነው ጅምሁሮቹ በደል ወይም ተደም ሙአኸር ነው የምንለው ነው እነሱ ደግሞ ዋዊቱ ምንድናት ሐርፍ ናት አሊፋ ሙሰና ላይ ምንድናት ሐርፍ ናት ከዛ እስምን ዛሂሩሳ ፋኢሉስ ነው የሚሉት علامة التثنية علامة الجمع بلو يأسألكالو سلازي الاختلاف بين أكلون البراغيث وغيرهم واضح هنا قلت هنا نقرنا معلنا لكن الإنصاف إلى بعض الشراح تككرين لغاتهم ما تفات عيتشال عرلج وإن كانت قليلة هي ثابتة نقنا دمو يماد بالك أين تتايل الزقام لببالو عربوش لا يالونا بوهالا نهويوش لا يالو وريت ليه عربوش لاي تركيبون يتقمطال هو حديثهم تغنطال شعروچم مولتوال كذلك القرآن ثم عموا وصموا وأسروا النجوى الذين ظلموا شوف وأسروا النجوى الذين ظلموا الذين يمتى أسروا أو قبايا جو إهننا هون قرآن متوال حديث متوال شعروچم مال لغتيتو على تركيبو على سلازي ወደ አረቦቹ ላይ ያለው ወሬና ነህዮች ላይ ያለው ወሬ የተለያየ ነህዮች ከመጣ በኋላ ነው የሚከፋፈሉት እንዲህ ነው የሚሉት አረቦቹ ግን ተርኪቡን አስቀምጠውታል ማለት ነው فلذلك تلك التركيب تلك التراكب التي تنسب الى اكلون البراغيث ثابته حقا የተረጋገጠች ናት وان كان النحاة ነህዮች ቢሆኑ እንኳን اختلفوا في تخريجها إعرابو لا بالله ينقال كفيلوچو يأكل البراغيث ألفنا وواو علامة نو اسم ظاهر فاعل نو كفيلوچو بدل نو ترى مؤخر نو بيلو تنقال واللغة بالحقيقة ثابتة هذا هو الراجح خير إذن من أحكام الفاعل أنه يجب تجريد عامله من علامة جمع ومن علامة التثنية ثم قال المصنف رحمه الله وإن تشاء فزيد عليه التاء نهو اشتكت عراتنا الشتاء وإن تشاء كفلك الآن فزيد جمر عليه فعل لي التاء تاء كوت أسقبال لها نهو اشتكت سموتا تناقرج عراتنا ركانو تشاتشن الشتاء بردنا الشالنون بلو لبس سلاتو سموتا أقربوا ويالا محل الشاهد اشتكت تعقباج من فاعل ودفت عراتنا مؤنث لهنا إيه دمو ليلا حكم من أحكام الفاعل يتناقرنا ومن أحكام الفاعل أن تاء التأنيث تلحق فعله عامله إذا كان الفاعل مؤنثا فاعل مؤنث يون يقابتان لمثال قالت عائشة هم فاعل معلن بالا بيت السلم الفعل لا قالت تاسقبال في الفعل ميجاو ياهونو فاعل لا يمكن حكم على فاعل لا يسون فعل لا يمكن قالت عائشة ضربت فاطمة يبال أكلت هند يبال تاء التأنيث يقبل بچم تاء التأنيث مغباتو ግዴታ የሚሆንበት ቦታ አለው በጀዋዝ የሚሆንበት ማጋጣሚ አለ መግባቱ ግዴታ የሚሆንበት ቦታ አንደኛው إذا كان الفاعل مؤنثا حقيقة قامت فاطمة مؤنث نطا قلصنا هندون عائشة نزي اسم ظاهر سيهون عند ضمير سيهون اندزا هندون قامت فاعل ويتالا قامت هي يكون ايوه ضمير اذن سواء كان الفاعل اسما ظاهرا أو ضميرا مستترا إذا كان مؤنثا حقيقيا يجب فيه إيش تأنيث أو إدخال علامة التأنيث في الفعل الفعل لا يتأنيث من ملكة ماسقبات واجبنا ميهون أو بل قلتنا خير هلتنيا سوستنيا يوجب ببوتا سوستنيا إذا كان الفاعل ضميرا مستترا مجازي التأنيث مثلا الشمس طلعت واجبنا زيها الشمس طلعت تاء ماسكبات كدلال في مجازي التأنيث ضمير سيهون بايع ضمير سيهون صوت እነዚህ ሶስቶቹ ቦታዎች ላይ
ታኡ ተእኒስን ማስገባት ፊዕሉ ላይ ፋዒሉ ሙአነስ መሆኑን ለመጠቆም ግዴታ ነው የጀዋዝ ደግሞ አለ طلع الشمس طلعت الشمس تأنيث مجازي ላይ اسم ظاهر ሆኖ ከመጣ ገባችሁ تأنيث مجازي ላይ اسم ظاهر ሆኖ ከመጣ طلع الشمس طلعت الشمس ሁለቱም ይፈቀዳል ባይሆን اسم ظاهر ብያል ضمير ከሆነማ ይወጅባን ብለን ቅድም ተነጋግረናል ተገባን ስለዚህ ወይን ተሸእ فزيد عليه التاء ነው اشتكت عرات الشتاء ማለት ይሄ ነው عرات جمع عارين مؤنث ነው ከዚህ ጋር ምን ወስደው ነገር አለ جمعም ሲሆን ያው ነው ወይ جمع التكسير جمع عارين ከሆነ غازين غزات داعين دعات رامين رومات ነው የሚባል እና جمع عارين ከሆነ የሙዘከርም እኮ ነው ተግባባን ስለዚህ جمعም ላይ ሙዘከር እንኳን ቢሆን ይገባል ወይ አዎ ችግር የለም قال الرجال قالت الرجال ይቻላል አየህ قال الرجال قالت الرجال قالت الاعراب አይደል قالت الاعراب خير جمعም እንግዲህ እንደምናውቀው ሶስት አይነት جمع ያለው ሙዘከር ሳሊም ሙአነስ ሳሊም جمع التكسير ላይ ይቻላል بدون خلاف لا اشكال قامت الرجال قام الرجال قام الهنود قامت الهنود ይባላል جمع المؤنث السالم እና ሙዘከር ሳሊም ላይ اختلاف አድርገዋል عند البصريين የበስሪዮች መዝሐብ ከሆነ مذكر السالم كمفرده ነው قام الزيدون ነው እንጂ قامت الزيدون لا يجوز مؤنث السالم ከሆነም እንደ مفرد ነው قامت الهندات ነው እንጂ قام الهندات لا يجوز እንደው ተግባባን በበስሪዮች በኩፍዮች ከሆነ ግን ይቻላል ልክ እንደ جمع التكسير ከፈለክ ታኡ ተእኒስ አስገባ ተፈለክ አታስገባት ሆኖ የሚሉት ظاهሩ ለجمع التكسير ነው እሱም እየመሰለ ያለው وان تشاء فزيد عليه التاء ነው اشتكت عراتنا الشتاء ይሄንን ሲያስቀምጥ ለجمع التكسير ነው እንጂ جمع المؤنث السالم እና مذكر السالم ከሆነ محل الخلاف ናቸው ለማለት ነው ኢንሻአላህ ተረፈውን ካፍታ በኋላ السلام عليكم ورحمة الله وبركاته قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسهيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا السلام عليكم ورحمة الله وبركاته تاء التأنيث انقدي فعل لاي فاعل مؤنث لمهن لما ساوق ماسقبات من احكام الفاعل يتلاينو ميوجبو ميلون يتلاينو جائز ميهونو ميلون تنغاغرنال كذا بحالا فاعل دمو مفردنا جمع سيهون وان كان فيه اقوال ሌሎችም يعني خلافوች ቢኖሩ ሁለት መዝሐቦችን አንስተናል ከአፍታ በፊት طبعا የኩፍዮችና የበስሪዮች መዝሐብ አንስተናል ثم قال المصنف رحمه الله ያንን የታኡ ተእኒሱን የሚወጅበት ያልነውን ሊያብራራ ነው قال وتلحق التاء على التحقيق تاءቱ እኮ ትገባለይ على التحقيق على الوجوب በግዴታ ትገባለይ بكل فعل ما بفاعل فعل ሁሉ تأنيثه حقيقي የዛ የፋዒሉ ተእኒስ ሐቂቃ የሆነ بكل ما ማለት بكل فعل ما فاعل ናት بكل فعل ما بفاعل فعل ሁሉ ላይ ትገባለይ تأنيث فاعله የፋዒሉ እኮ ተእኒስ ሐቂቃ የሆነ ማለት ነው ወይም ደግሞ ما فعل ማድረግ እንችላለን بكل فعل تلحق تأنيث فاعله على حذف مضاف تأنيث فاعله من لما تفلقوا مسألة ما بكل ما سنالة ما كفلقنا فاعل لندلات انشلالن كفلقنا فعل لا لندلات انشلالن كن مضاف ما قدراتش ما يقرنا ما فاعل لا كتتعالج من لتلنو بكل ما فاعل لا يتقبل عليهن تأنيثه يزا يفاعل مؤنثنة حقيقي هنا طرنا هنا كن تايتو ما فاعل لا ተጥላ በተፈሰረች ጊዜ ፋኢል ላይ ታይቷ አትገባም ችግሩ ይሄ ለዶሚሩ አንፃር ጥሩ ነበር ስለዚህ በዚህ ትርጉም ምንድነው የምንለው ሙዳፍ እንቀድራለን بكل فعل ما
بفاعل فعل هلو لاي ما فاعلنا تاهونم جن فعل ميل كصابة في تقدر مالنا عند ويم دقمو ما فعل لا تنشلالن بكل ما بفعل هلو لاي تقبالي تورون أهون متقبال فعل لاي نوا تأنيثه حقيقي سنلقن تأنيثه يارو مالين يملسو يا ما تأنيث مالت يفعل تأنيث مالن يفعل تأنيث ستل دمو فعل وارد لم يتأنسو فاعله سلازي على حذف مضاف تارجاله تأنيث فاعله تلاله يفاعل تأنيث تلاله وعلى هذا طره هنا هون تستكاكل مالن تقوابان خير على كل حال فاعل تأنيث مؤنثا حقيقي هنا وهلو لاي تأتقبان ليل سواء كان اسما ظاهرا أو ضميرا اسما ظاهرا بهون ضميرا بهون ندمي قبانو بتشم غير مفصول فاصلا داينو ربط فاصلا كقبابت أتت القاضية امرأة إذا نجزي إلى قدرين يهون إن شاء الله ودفت ميتين يهون كقولهم قال المصنف رحمه الله مثال يسألنا كقولهم ما لتهجوني مثل جاءت سعاد ضاحكة شفتم متسقسطو متى جاءت بلو من هذا سعاد جاءت يقبع سعاد مؤنث حقيقي نونا وانطلقت ناقة هند راتكة وانطلقت انطلقت نمهد الشاهد راتكة مالت محركا أعجازها دي توزوزج هداش لمالتنا محل الشاهد من دنو انطلقت إذ قالت امرأة عمران قالت امرأة العزيز قالت يهو قبا فاعل مؤنث حقيقي سلوهنا هبل أظن الكلام واضح قريم يوجبتنا يجائزنم عبرار يتشالو طيب وتكسر التاء بلا محالة اتشتاء كو كسرت الدرجة لي بلا محالة مالت بلا شك أو بلا تحول من شكرنا مزازر مكاير ساينور في مثل قد أقبلت الغزالة الزهلاي تايتون كسر تاروات الله شو يلعن من لا ما تفرقونه إيش تايتو أصلها ساكنات فاعل مؤنث لا ما هون لتتقم متجبوا تا سكننا كصابوا هلا على كمت أشجن على كمت أي كسر تونالج وتكسر التاء بلا محالة في مثل قد أقبلتي التقاء الساكنين طبعا إيش تانغري قلنا أصلها السكون أصلها السكون نوبلنا أصلها السكون كهنا أحيانا تحرك بالفتح وأحيانا بالضم وأحيانا بالكسر هون يكسر يتناقروش أقبلت الغزالة قالت الأعراب لنا إلى ما سكوننا همزته طبعا سايلنتنات همزته للتقاء الساكن لدرجة ورق عليك ألفها همس الوصلة الصاص طرق لا ما سكوننا تأتون كلها سكون بان لا مقرأ السلام ما يتشال سكوننا رجال قلت نعم كسرنا رجال إن ساكننا التقيا فكسر إيش ما سبق حقاتنيها اللي يتلمدن طيب بضمان متنبس حقات أبين ولا البيان قال تخرج قال تو يهمزون حركة ويم يراون حركة يتبع رجال يهمزون حركة نقل رجال هي عندهم ويم دقمو فتح ملتون تشلال لأجل الألف مثلا مثل قوله تعالى قالت أتينا طائعين قالت نبر قالت تا ألف سلامت إذا تاء التأنيث التي تدخل في الفعل لتدل على تأنيث المسند إليه مسند إليه سواء كان فاعلا أو نائبا للفاعل أو اسما لكان مسند إليه مؤنثنا ولا مالت متتقم يهونتشو تاء أصلا سكون جين عندنا بكسر التحرك تشلال عندنا بفتح عندنا بضم مالتهن تجلال ليش نو قري أحكام الفاعل على الرساتشو بزو أحكامنا يعلو أهون ذكرنا الاتصال عقب فعل بلوال وذكر لنا أيضا الرفع فارفعه بلوال وذكر لنا أيضا أن عامله يجرد عامل الفاعل مجرد الدرجال بلوال جرده علامة تسنئة وذكر لنا أيضا دخول أو لحق إيش تاء التأنيث سلين لم تقبع نقرونا على مالتنا ليلا من أحكام الفاعل السيالة نساتشو أحكاموش ودزت أن يدرسالو بنقراتش لأحكاموشو قالوا من ذلك أنه لا يحذف كذا وسط أيتعلم الفاعل لا يحذف على الراجح الفاعل لا يحذف أيتعلم من البات عامل الورق يشله عامل الورق السجن أيورك الفاعل أيورك لأنه عمدة ولا يجوز حذف العمدة عمدان نقرأ مثال أيتعلم نمتلت طيب ومن أحكامه أيضا أن عامله أيضا يكون مقدرا أو مذكورا أي أنه يرفع بعميل المحذوف بودك للسراء يجلال هذا من أحكام الفاعل مثل قوله تعالى إذا الشمس كورت الشمس يالو
فاعل لفعل محذوف إذا كورت الشمس نائب الفاعل وإن أحد من المشركين استجارك وإن استجارك أحد فاعل لفعل محذوف إذا السماء انشقت هنا تكلم يوم مساء وإن أحد يلوم تكلم إذا الشمس كورت نائب الفاعل سلونا ننجي سميو طبعا أنت مساسيناتهم خير على كل حال طيب إذا السماء انشقت إذا انشقت السماء إذا السماء انفطرت إذا انفطرت السماء أيجود عامل ودك وإن أحد من المشركين استجارك وإن استجارك أحد إيش فاعل لفعل محذوف سلازم من أحكام الفاعل تفاعل أحكام من هنا مالتنا عامل ودك عملا كذلك من أحكام الفاعل يجب أن يتأخر عن الفعل لا يجوز أن يتقدم كفعل تقدم وممتاز هاي الشال هذا طبعا عند عند البصريين المحققين البصريش مذهب وأما عند الكوفيين وكوفيش مذهب كهنا لقدم يشلال نوم ملت زيد قام أهون فاعل يهونم زيد بزي هنا بصريش متدا كوفيوش قل قام زيد على لا زيد أسقدمه زيد قام بتل فاعل يارغوتال ስለዚህ ምንድነው ይቀደማል አይቀደምም አጣልቷቸዋል ማለት ነው በበስሪዮች ነው አሁን እንግዲህ ምን አህካምህ እናደርገው ምንድነው ብለን እንላለን أي يجب تأخير الفاعل من الفعل تفعيل ما استأخر تفعيل مقدم አይቻልም በፍጹም من أحكام الفاعل ለምንድነው እነሱ ይሄን የሚሉበት ምክንያታቸው التباس ያመጣል ይላሉ التباس ያመጣል የምን አይነት التباس ካላችሁ شوفوا زيد قام زيد مبتدا አድርጌ قام هو فعلنا فاعل እሱን خبر ባረገውስ ألا يحتمل هذا يحتمل قطعا ስለዚህ እንደዚህ ከሆነ ደግሞ ምን ሆነ ጁምላ እስሚያ ሆነ ማለት ነው بين الجملة الاسمية والجملة الفعلية لبس متى وفرق بينهما መካከላቸው ደግሞ ልዩነት እንዳላቸው ይታወቃል حتى من جهة المعنى عند البلاغة جملة اسمية ከሆነ ተውኪድ አለው اسناد مكرر ነው ሁለቴ ነው የሚሆነው لأنه اسند الفاعل أولا ثم اسند الجملة المبتدأ ተግባባን ስለዚህ ይሄ ስለሚያመጣ አይቻለም ነው የሚሉት በስሪዮች ኩፍዮች ግን ይሄን ይፈቀዳል ነው የሚሉት ኩፍዮች በነገራችን ላይ እዚህ ጋር ብቻ አይደለም ከዚህ በፊት ተነገርኳችሁ ላይም خلاف አላቸው حذف ላይ من احكام الفاعل انه لا يحذف ብለን የለም ይጣላል ይላሉ እነሱ ኩፍዮች ይጀውዘው መቼም እነሱ ብዙ ጊዜ ገራ ነው የሚያደርጉት واستدلوا بقول النبي صلى الله عليه وسلم لا يزني الزاني حين يزني وهو مؤمن ولا يسرق حين يسرق وهو مؤمن الى الحديث والحديث في الصحيح ولا يسرق حين يسرق قالوا ولا يسرق السارق ነው ይላሉ እነሱ ولا ኩፍዮች ማለት ነው السارق ነው ምክንያቱም ከኋላ لا يزني الزاني ነው ያለው ሐዲሱ ቀጥሎ ولا يسرق ነው የሚለው ولا يسرق حين يسرق وهو مؤمن ولا يسرق السارق የሚለው ቃል አልተጠቀሰም حذف اذا فاعل ይወድቃል ብለው ይሄንን እንደመረጃ ያመጣሉ እነማን ኩፍዮች والراجح ትክክለኛው ዝም ቢሆን ማለትም ያው በበስሪዮች አቋም ለማለት ነው يقولون من ይላሉ ان الفاعل هنا الضمير المستتر فيه ولا يسرق هو አለ ግን ضميرun ወደ ዛኒ ከመለስ ነው ትርጉም ይበላሻል شوفوا በስሪዮች ኩፍዮች ወርቋል ለማለት የተገደዱበት ضمير አድርገህ ወደ ዛኒ ከመለስከው ትርጉም ስለሚበላሽ ነው አይው لا يزني الزاني حين يزني مؤمن ማለት ዝሙተኛው ዝሙት አይሰራም በኢማን ተላብሶ ولا يسرق هو ያ ዛኒው አይሰርቅም وهو مؤمن ያ ዛኒ ሁለት ባህሪ ያመጣ ማለት ነው هو የሚለው ወደ ዛኒ ከተመለሰ ሁለት ባህሪ كونه زانيا وكونه سارقا በዚህ ጊዜ ነው ኢማን እየተፈየ ያለው وهو مؤمن ያለው حالو እየመጣ ያለው በዚህ በሁለቱ ጊዜ ነው ማለት ነው ولا يسرق አለው ላይ ብቻውን በመስራቁ ብቻ ቢሆንሳ لا يسرق السارق وهو مؤمن አይባልም ማለት ነው ሁለት ሲፋት ሲበሱበት ነው ያሲዛል ወደ ዛኒ ከተመለሰ ይሄ ነው እንዲያሰጋችሁ ይላሉ በስሪዮች ይሄማ نحن እንትና ላይ እንመልሰዋለን ይላሉ السارق المفهوم على اسم الفاعل المفهوم من الفعل وسهل هذا تقدم نظيره ايوه لا يزني الزاني እዛ ቦታ ላይ አዛኒ ስለሆነ የመጣው እዚህም የስሪቁ اسم فاعل ነው መንቀድረል ولا يسرق السارق እንላለን ይላል ገባችሁ ولا يسرق السارق እንላለን ይላል
السارق يالو أصبح إيش مرجع للضمير ضمير دمو وده مسترم مفهوم وده مسترم مفهوم كذلك وده اسم فاعل مفهوم ما ملسو يتلمدنه لمثالي اعدلوا هو أقرب للتقوى هو وليتنو يملسو هو أي العدل هو مالت أي العدل سلازي من هنا مالتنا السارق ميلو لاي المفهوم من يسرق زي نملسو على انه ميلت اسريوچ اقواماچو هنا سلازي ይሄ ከሆነ لا يجوز حذف الفاعل ولا تقدمه ومن احكام الفاعل ايضا تاحكاموچو انه يغني عن الخبر تخبر ሊያብቃቃ ይችላል تخبر ሊያብቃቃ ይችላል اقائمون الزيداني قائمون مبتدا ነው الزيداني فاعل سد مسد الخبر ይባላል እነዚህ እንግዲህ የፋይል ሁክሞች ናቸው كف سنل دمو لنجمر إن شاء الله وإلى لقاء آخر فالسلام عليكم ورحمة الله وبركاته. قال ابن أب واسمه محمد الله في كل الأمور أحمد مصليا على الرسول المنتقى وآله وصحبه ذوي التقى وبعد فالقصد بذا المنظوم تسيل منثور ابن آل الرومي لمن أراد حفظه وعسرا عليه أن يحفظ ما قد نثرا